السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وإن أصحاب الأيكة لظالمين فانتقمنا منهم وإنهما لبإمام مبين ولقد كذب أصحاب الحجر المرسلين وآتيناهم آياتنا فكانوا عنها معرضين وكانوا ينحتون من الجبال بيوتا آمنين۔ فأخذتهم الصيحة مصبحين فما أغنى عنهم ما كانوا يكسبون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شیردلیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ دیمتر ءِ آیت دو تباہ بوتگیں قومانی گورا اشارہ انت۔ یکے سیدنا شعیب علیہ السلام ءِ قوم ءُ یکے سیدنا صالح علیہ السلام ءِ قوم۔ بچاریں کہ چی بوت آیانی حال ءُ احوال۔ فرمان کن کہ وإن كان أصحاب الأيكة لظالمين۔ اے گپ ءِ تہا ہچ شکے نہیں کہ سیدنا شعیب علیہ الصلوۃ والسلام ءِ راج ءُ قوم آ سکیں ظالم ءُ ناشریں مردم ات۔ گڑا چی بوت نتیجہ؟ فانتقمنا منهم۔ اللہ فرمان کہ من چہ آیاں بیر گپت، من چہ آیاں انتقام گپت، وتی حکمانی پروشگ ءِ ءُ وتی پیغمبر ءُ رسول ءِ پریشان کنگ ءُ جنجال کنگ ءِ۔ قصہ عجیب ہے حضرت شعیب علیہ السلام۔ انشاءاللہ ہمے آیتانی ریزگ ءَ ہر کجا کہ آئی ذکر خیر کیت، چیزے نہ چیزے بیان۔ فانتقمنا منهم۔ اللہ فرمان کہ چہ آیاں من بیر گپت۔ وإنهما لبإمام مبين۔ آ ءُ آیانی نشانی ءُ ملک ءُ ڈیہ یک سرظاہریں شاہدگ ءُ تاورانی سرا ہے۔ انچیں راہے سرا ہے کہ شما شپ ءُ روچ راہ وس ہمیش۔ برے روگ ءَ ات، برے پیداگ ات، شمئے تجارت، شمئے سفر، شمئے گرد ءُ گول، شمئے سیر ءُ تفریح درا ہمے راہانی سرا ہے۔ ہمے قوم ءِ تباہی ءِ نشانی کجا ہے؟ ءُ پدا فرمان کہ حجر حضرت صالح علیہ السلام قوم ءِ نام ہے۔ کہ اے قوم ءَ ہم وتی رسول ءِ خلاف ءَ کہ بغاوت کو، آیانی حال ءُ احوال چی بوت، آئی ہم بچار۔ کذب، تکذیب کو، شم دروگ بند کرت اے قوم ءَ وتی رسول ءِ، اللہ ءِ طرف ءَ آہتگیں اللہ ءِ قاصد ءِ خبرش دروگ لیکت۔ تو اللہ ءِ پیغمبر نہ ئے، اے گپ کہ تو گوشے درا دروگ۔ گڑا یک پیغمبرے ءِ انکار تمام پیغمبرانی انکار ہے۔ ہمشو فرمائے کہ کذب اصحاب الحجر المرسلین۔ حجریاں، یعنی حضرت صالح علیہ السلام ءِ قوم بہ بی، اشاں اللہ ءِ پیغمبرانا دروگ بند قرار دات۔ فرمائے کہ وآتیناہم آیاتنا، ما آیانا بازیں ٹک ءُ نشانے داتت اے خبرے کہ اللہ ءِ رسول ءُ قاصد حق انت ءُ آیانی خبر زورگ پر آیاں خیر انت ءُ چیزے کہ من اللہ ءَ دیم داتا، آ بایدیں زورگ بی۔ گڑا فکانوا عنها معرضین، نشانی کہ ما پر آیانی ہدایت ءِ خاطر دیم داتا، آ نشانی ءُ آیتانا آیاں مان نیاورت، آیانا پہ چیزے حسابش نہ۔ وتی جند ءِ کمالے کہ اللہ ءَ داتتاں، وت یک قدرت ءِ نشانی اتاں، بلے آئی بل وتی حال ءُ طاقت ءُ بودش اش ات کہ وکانوا ینحتون من الجبال بیوتا آمنین۔ پہ دلجمی، پہ تسلی، اے بلاہ بلاہیں ہشیمیں تلار ءُ کوہانش برت، در رپت، و ہمے برتگیں کوہانی جندانا آیاں پہ وتا لوگ و جاگہ۔ ما و شما واقعا لہتے علاقہ ہم اشمیگن کوہ سنگی علاقہ ہم تو مردم سنگ زورت و لوگ و جاہ بنت۔ یا سیمنٹ و ایدگہ ترتیب۔ آیا نہ، کوہانا سپت، درت، درت، ہما کوہان پہ وتا لوگ۔ آ پہ دل جب۔ لیکن رسول منگ و اطاعت و فرمانبری نوبت کہ آ نہ بابا۔ و نشانی لوٹتگیں آ کہ چہ قدرت طرفا آیان پیش دارگ بوتگ ات، آیانی وتی جندے طلب ات کہ مارا ادا ہشتری در کن پیش دار۔ وآتینا ثمود، آیت ودی من ذہن آئے گا نہیں، یعنی آیانا اللہ پاکا یک ہشترے دا، ڈاچی یے، یعنی مادگیں ہشترے کہ سر ظاہر دیستش، دستش جت۔ پیغمبر گو کہ اے خدای ہشترے، اشرا دست نہ جنیت کہ اگر اشرا شما دست جت، گڑا شما عمر کٹتا۔ گڑا فرمان کن کہ آ ہمودا کہ دلجم اتاں وتی لوگانی تہا کہ تراشتتنتش ہمے کوہانا و لوگش کرتتاں، فأخذتهم الصيحة مصبحين۔ وقتی کہ صبح بو، آخری صبح بو، گڑا یک چیہالے آیانی سرا کپت، یک ترند و تیز و سختیں، یک دلپٹ کنوکیں توارے۔ گڑا چی بو؟ فما اغنی عنهم ما كانوا يكسبون۔ گڑا آیانی کٹ و مال و دولت و دنیا و ہستی آیانا کار نہ دات، پر آیان دردے نہ وارتی۔ نتیجہ ہمے در ات کہ اے قوم و آ قوم تمامیں تباہ بوت۔ او قریش و ہما ہر کسے کہ ہر دور و ہر زمانگیا اللہ رسول راہا یلہ کنے و پہ دگہ راہ و رہبندان روے و اللہ رسول دین و شریعت نہ مننے و نعوذ باللہ آرا دروگی زانے، یاد بدار اے کہ ہمے تباہی ہرچ نہ منوکی ءَ را توار کنگ ءَ انت۔ ہمے تباہی ہر نہ منوکی ءِ آخری منزل انت و ہرچ نہ منوکی ہمے تباہی ءِ منتظر انت، ہمشی وداری انت۔ گڑا چہ آ وقت ءِ آیگ ءَ پیسرتر انسان ءَ را باید انت کہ ہوش و گوش ببیت و عبرت بگیت چہ ہمے قوماں کہ تباہ بوتگ انت و اتفاق ہبرے انگت آیانی نشانی ملک و ڈیہانی تہا ہستاں، پہ کسے ءَ کہ اللہ تعالی آرا عبرت آروکیں چم و دلے بدنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.